بندیگ۔ آزمانکار خدا بخش صادق۔ آ چونیں وشیں روچ اتاں کہ من مدام گوں سنگتاں برے یک جاگہے ءَ شتاں، برے ماں کوہ ءَ پکنک ءُ شکار ءَ، برے ماں کوئٹہ ءُ کراچی ءَ، برے گوں سنگتاں لیب ءُ گوازی کت۔ مرچی من ءَ ہما روچ سک گیر کایاں۔ وشیں روچ ہر وہد ءَ ہر کس ءَ گیر کایاں۔ آ روچاں منی کیسگ گرم ات۔ منی پت ماں دبئی ءَ کار ءَ ات۔ من ءَ ہچ چیزے پکر ءُ ہیال نیست ات۔ بلے من نزاناں من ءَ چونیں گنوکی ءَ گپت کہ من وتی پت ءُ مات لاچار کتاں کہ من ءَ آروس بدیت۔ منی بزگیں مات ءُ پت ءَ وس کت، اے تئی آروس ءِ وہد نہ انت۔ دنینگہ تو الکاپی ءَ ورنائی ءِ سیمسراں نہ رستگ ئے۔ بلے من ءَ کئے داریت؟ منی ورنائی جوش ءَ ات۔ من ءَ پت ءُ مات ءَ وس کت، تو وانگ ءَ ئے تنینگہ، تئی وانگ سرجم نہ انت، تو بوان، وتی وانگ ءَ سرجم بکن، ما رند ءَ ترا آروس دئیں۔ بلے من وتی گپ یکیں کرار ءَ داشتگ ات۔ گوں منی زد ءَ بزگیں پت ءُ مات لاچار بوتاں۔ گڑا آہاں من ءَ آروس دات۔ من وتی آروس ءِ وہد ءَ سک گل ءُ بال اتاں کہ من چہ وتی بازار ءِ مردماں کستریں ورنا اتاں کہ منی آروس بوگ ءَ ات۔ منی آروس ءِ واہگ پت ءَ پیلو کت۔ نوں من دل ءَ وش اتاں کہ منی زند ءِ گڈی واہگ پیلو بوت۔ من ءَ وتی زند ءِ ہمسپر دست کپت، بلے نزاناں منی آروس ءَ چونیں بدی یے گون ات۔ گڑا چہ منی آروس ءَ 2 سال پد منی پت دبئی ءِ کار ءَ ہلاس کنگ بوت۔ بزگیں پت ءَ وتی چادر زرت ءُ اتک۔ آئی ءَ 4 لکھ کلدار حقداری رستگ ات۔ وہدے پت پنش بوت ءُ اتک، آئی ءَ من ءَ گوشت کہ من نوں کماش ءُ عاجزاں، منی دست ءَ ہچی نہ بیت۔ من نوں کار ءُ ہزمتی نیاں، نوں گس ءِ ذمہ واری تئی سرا انت۔ من ءَ 4 لکھ کلدار ہست، تو ہمے زراں بزور ءُ کاروبارے بکن۔ من چہ تو شور ءُ سلاہ کنگ لوٹاں کہ تو کجام کار ءَ حبدارتر ئے۔ من وتی پت ءَ پسو دات کہ تو من ءَ ڈبل ڈوریں گاڑی یے بگر ءُ بدے، من اد ءُ اود ءَ مردمے کشاں ءُ براں، بلے نزاناں منی ہبر چو کارچ ءَ چیا منی پت ءَ لگت۔ منی پت ءَ چو تیر ءَ آس برت ءُ جاک ءَ لگت۔ تو کجا پاسنجر کش ئے؟ گاڑی وت بلائیں ہرچے۔ تیل ءُ آئل سرا بگرے، روچے 100 کلدار ءَ گیش نہ گرے۔ انوں پٹرول وت گرانیں، تو پدا ہمے گپتگیں زراں پٹرول بکن ءُ گاڑی ءَ مان کن، گڑا مارا بل ئے گژن کشی۔ من پدا پت ءَ جست کنگ ءَ لگتاں کہ تئی ہیال چی انت، من چے بکناں؟ پت گوشگ ءَ لگت، اگاں تو منی پنت ءَ زورئے، منی شور ءُ سلاہ اش انت کہ تو دکانے بکش ءُ سودائی بکن، شرتر انت۔ مارا تمپ ءَ چار کوٹی است، تو ہمے کوٹیاں سامان بگر ءُ مان بکن، پدا سامانانی سودائی ءَ بکن۔ اے کار چہ پاسنجر ءِ کشگ ءَ شرتر انت۔ من وتی پت ءِ ہبر زرتاں، دومی روچ ءَ من ہمے 4 لکھ کہ پت ءَ گون اتاں زرت ءُ کراچی ءَ شتاں، سامان زرت ءُ اتکاں۔ 2 ماہ ءَ من حب ءَ اتاں کہ من ءَ دکانے است، بلے نوں من ءَ دکان ءِ نندگ روچ پہ روچ تورگ ءَ ات۔ من نوں گار اتاں کہ چے بکناں۔ برے برے دل من ءَ سکین دنت کہ دکان ءَ بہا بکن۔ پدا من دل ءَ ہیال کناں، اگاں من دکان ءَ بہا بکناں، گڑا ما چہ کجا لاپ وریں؟ من دگہ کار ءُ روزگارے نزاناں کہ من برواں دگہ کار ءُ ہنرے بکناں۔ نوں ہرچی کن ئے، ترا ہمے دکان ءَ نندگی انت۔ من وہدے وتی سنگتاں گنداں کہ ہر روچ منی دکان ءِ دیم ءَ گوزنت ءُ رونت ماں تمپ ءَ ترگ ءَ۔ آفرین بات ہمے سیاوک ءَ کہ برے برے کیت منی کرا سرے جنت۔ من گوں ہمے دکان ءِ بازیں نندگ ءَ ریش آں۔ بازیں نندگ کیا نہ توریت۔ سہب ءَ روچ ءِ ٹک ءَ دکان ءَ پچ بکن داں مگرب ءِ بانگ ءَ۔ درائیں روچ ءِ نندگ کیا وش بیت؟ درائیں روچ ءَ بنند چماں جوئیں، کدی باریں گراکے کیت سامانے زوریت۔ برے برے کور ءُ لنگے کیت، آ ہوں وامی ایں۔ درائیں روچ ءَ مگسک بجن۔ نہ سرین گوں، نہ دست ءُ پادے۔ ژندی ءَ انچو کتگ کہ ہچگی نیاں۔ شپ ءَ انچو سرا دور بدے، ہما سرا روئے۔ اے دکان ءَ من ءَ بیزار کتگ۔ من نوں حیران آں کہ چے بکناں۔ منی ہیال ءَ من دکانے ءَ نہ نشتگ آں، انچو زندانے ءَ بندیگ آں۔